اليوم شنو اللي دفعك انت تبيع اطفالك او اولادك؟ والله دفعني ابيع اطفالي، ويعني بهالمأساة هاي اني اول شيء معوق حرب. يعني لا راتب عندي، لا بيت، لا سكن، يعني عندي 5 جهال، عندي هالاطفال 2، قلت ابيعهم حتى لو على 150 الف. لا اله الا الله. 150 الف ابيعهم في سبيل يعني اعيش. يعني 150 الف؟ كل واحدة على 150. مستحيل. يعني كل واحدة على 150 ألف في سبيل أعيش إخوانهم الأخريين، لأن أنا ما عندي، أنا معوق حرب والناس تعطيني، والله الناس يعني تعطيني، البيت إيجار، لا راتب لا شيء، لا يعني وين أروح؟ قل لي وين أنطي شيء؟ ما حد يساعدني، ما حد ينطيني، لا. وين دكتور؟ أنا ما أدافع عن المسؤولين ولا لي علاقة بالمسؤولين. أنا رجال حقاني وأرفض كل هاي الممارسات اللي يمارسوها المسؤولين، سرقوا أموالهم، أخذوا أموالهم طلعوها برا وما زالوا يمارسون السرقة. أنا لن أدافع عن هؤلاء الناس، لن أدافع لن أدافع عن أي مسؤول سرق أموالهم، وأني لن أكون مصد لهم أبدا. يعني تدافع عن المسؤولين قصدك؟ يعني أنا دا أكون في موقف، لا أنا دا أكون في موقف وكأني أدافع عن سلطة معينة مارست شيء معين بحق هؤلاء الناس. أنا ما أكون بهذا الموقف أبدا. بالعكس انت اليوم موجود، بالعكس حتى تنقذهم، احنا جايبك حتى تنقذهم. أنا ما أقدر أنقذهم، الناس اللي بيديهم الفلوس باقوا فلوسهم ومصرين على أن يبوقوها. أنا ما أقدر كل شيء أقدم لهم، يؤلمني هذا الشيء وأشعر بالخزي والعار. طيب ليش باقي في مكانك إذا يؤلمك هذا الشيء دكتور؟ شو وين أخو وين مكاني؟ مكانك اليوم أنت مو رئيس الهيئة الرعاية لذوي الاحتياجات الخاصة؟ حبيبي أنا رئيس هيئة ذوي الإعاقة. تمام. أنا يقدموا لي ناس معوقين يروحون لجنة طبية، هذا الرجال ده يعاني كل لحظة بلحظته. هذا ده يتألم، هو معوق ده يتألم. هذا الرجال إذا يمر بالنظام مالتي بعد سنة ما يحصل على حقه. لا إله إلا الله. إذا أنا دا أقول لك إياه، هذا الرجال محتاج واحد يقول له تفضل أخذ روح عيش. وهم انطوهم لوزارة الهجرة والمهجرين فلوس، قالوا لهم انطوهم، أخذوا الفلوس بجيوبهم وانهزموا. لا إله إلا الله. ما عندي استعداد أني أدافع عن فلان وعلان. تكمل حلقة وياي ونحكي هذا الكلام؟ لا ما أقدر أحكي أني هذا الكلام، ما أقدر. هذا راد له ناس قوة جبارة تغير الوضع. الوضع سيء إلى درجة يعني واحد يقول لي أنا عندي تريليون نعطيتني الدولة حتى أصرفها على النازحين وعلى كذا، ما تعطيها ايش تنتظر؟ ايش تنتظر؟ ومنين جاب هاي الفلوس؟ هي الدولة نعطت اياها. يريد يعينوهم؟ يريد يذبحهم على مسطرة، هذا هيجي وذاك هيجي حتى ينطي الفلوس، انطي الفلوس ده يقول لك أنا تعبان. وما يقدرون يعينوهم؟ ليش ما يقدرون؟ يقدرون يعينوهم. اليوم بس اريد افهم، اليوم وزارة العمل ما تقدر تعين الفقراء؟ لا هاي مو وزارة العمل. هاي منو العد؟ هاي مأساة الهجرة والمهجرين، عندها تريليون دينار. بلد دا يحترق ودا ينباق وكل واحد دا ينهش بلحمه. لا اله الا الله، لك الله يا الفقير، لك الله يا الفقير، لكم الله. شيل عيني هاي، لكم الله، لكم الله. هذا الموقف يعني مؤلم بالنسبة لي، يعني ما اقدر اتحمله اخي، ما اقدر اتحمل هذا الشيء. اقعد اباوع عليهم شلون يصير هذا الشيء؟ لا تريد انت ترسب بيها جلطة. يلا. يعني طبيب اطفال، انا اشتغل الاطفال المعوقين، يجي يقول ما عندي فلوس اشتغل له مجانا. إذا دعتك قدرتك على ظلم الناس فذكر قدرة الله عليك. بس إذا اليوم أنت بمكان المسؤولية ومسؤول وقدرتك خلتك أنه تظلم الناس فتذكر الله سبحانه وتعالى. بس هاي أقول لك إياها.